بىر گەپنى ئاتلاپ ئۆتۈپ كېتىپتۇق. بۇ يەردە يېڭىچە مائارىپ ئۇيغۇرلارغا تەسىر كۆرسەتكەن جەدىدچىلەردىن مۇسا جارۇللا توغرۇلۇق بىر گەپ. ناھايىتى مۇھىم. مۇسا جارۇللا ئۆز ۋاقتىدا قەشقەرگە بېرىپتىكەن. بىزنىڭ ۋەتەننى كۆزىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئورتا ئاسىيا، ئۇنىڭدىن كېيىن ياپونىيە، ئىشقىلىپ دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىگە بېرىپتىكەن، تۈركىيەگە كەپتىكەن. دۇنيادا ناھايىتى چوڭ تەسىرى بار بۈيۈك ئالىم. ئالىم. سىلەر مۇشۇ مۇسا جارۇللا توغرۇلۇق بىر سۆزلەپ بەرسىڭىز. مۇسا جارۇللا قەشقەرگە كەلگەن چاغلاردا مەن كىچىككەنمەن، دادام دەپ بېرىدىغان ھەر زامان بۈيۈك بايلار، زەڭگىن ئادەملەر، مىللىي مۇنەۋۋەرلەر، تارىخچىلار، يازغۇچىلار توپلىۋالغان. ئۇ باغ، باغچە قىچقىرىپ گەپ قىلغان مۇسا جارۇللا، ئاڭلاتقان. ھەر سورىغان سوئالغا شۇ ئېنىق ھەم قۇرئانغا تايىنىپ تۇرۇپ، يېڭى ئۇسۇلدا ئاڭلاتقان. ھەتتا شۇ ئابدەس، تاھارەتتىن تۇتۇپلا روزىغا قەدەر ھەممىسىنى، يەنى مەدەنىي ئۇسۇلدا، خۇراپىي ئۇسۇلدا ئەمەس، شۇنداق ئاڭلىتىپ، بۇ ئادەم ناھايىتى مەشھۇر بولۇپ كەتكەندىن كېيىن، ئۆيمۇ ئۆي بايلار چاقىرىپ، ھەر كەلگەن يەردە سۆزلىگەن چاغدا داستىخانغا قانچە، قانچە دانە پۇللار قويغان، ئاستى تەخسىدە. يوق، كەسەنە قوي، كەسەنە قوي. بىر شەي ئالمىغان. بۇلار يالغۇز ئۇ يەردە قالمىغان. ئۇ خەقلەر ئۇندىن ئۆگەنگەن، ئالغان تەلىماتنى ھەممە يەرگە يايغان. ئۇ كۆپ تەقدىر قازانغان. شۇ چاغلاردا كىچىك-كىچىك بروشيۇرلار چىققانكەن. ئۇ زاتنىڭكى قىلغان گەپلىرى توغرۇلۇق. ئۇلار مەندە يوق، ئەمما خەقلەردە بار ئىكەن. بىر-بىرىدىن يوشۇرۇپ. دېمەك، سىزنىڭ دادىلىرى مۇسا جارۇللا بىلەن كۆرۈشەپتىكەن. ھو، كۆرۈشمەمدىغان. كۆرۈشكەن ھەمدە شۇ بىز بەزمى دەيمىز، مەشرەپ. شۇ ئايرىلمىغان شۇ مەشرەپلەردە. شۇ مەكتەپنىڭ قۇرۇشىغا، يېڭىچە مەكتەپ قۇرۇشىغا مۇسا جارۇللانىڭ بىراز تەسىرى بولغانمۇ؟ ئەلۋەتتە بولمىغان. شۇ قايسى مەكتەپ بولسا بولسۇن، تا ئاتۇشتىن باشلاپ قەشقەرگىچە دېگەن ھەممە مەكتەپلەردە ئۇ زاتنىڭ كۆپ تەسىرى بولغان. يەنى ئۇنى جەدىدچى دېگەن ئىسىم بىلەن ئاتايدۇ. كۆپ. مەسىلەن، قانداق بىر تەسىرى بار سىلىچە؟ قانداق تەسىرى بار؟ بىر كەرە خۇراپاتقا قارشى ناھايىتى چوڭ تەسىرى بولغان. بىزدە ئىشان، سوپى، ئەۋلىيا، ماشايىخ دېگەنلەر ناھايىتى جىق بولۇپ كەتكەن. ئىلمى غەيبكە ئىشىنىدىغان، كۆزىنى يۇمۇپ تۇرۇپ، باتىن كۆزىنى بىلەن ئالەمنى كۆرىدىغان ئەۋلىيالار جىق بولۇپ كەتكەن. كۆڭۈل كۆزى بىلەن. زاھىر كۆزىنى بېكىتىپ، باتىن كۆزى بىلەن دۇنيانى ئوچۇق كۆزىنى يۇمۇۋېلىپ، قەلب كۆزى بىلەن دۇنيانى كۆرىدىغان. كۆرىدىغان. ھەتتا ئىستىقبالنى ئوقۇيدىغان، شۇنى قىل دەپ ئەمر بېرىدىغان، شۇ ئىشلارغا جىق كۆنگەنلەر بولغان. قانداق ئاڭلىتاي سىلەرگە؟ ئۇنىڭغا بېرىلگەن بايلار، چوڭلار ھەممە نەرسە تۆككەن. سىلەرگە بىر شەي قىسقىچە بىر نېمە ئاڭلىتاي، ئەمما ئۇنى ئاستا-ئاستا ئاڭلىسا بولۇپ قالسۇن. شۇ چاغدا قەشقەردە ئابدۇلقادىر گىلانىنىڭ، غەۋسىل ئەزەم مۇرىتلىرىنىڭ ئۈچ دانە يوغان قازىنى بار ئىدى. ئۇ قازان ئۈچىنچى قاتتا. ئۈچىنچى قات ھەم زېمىن قات. كۆرۈنىدىغان قازان شۇ يەردە؟ ئۈچىنچى قاتتا. ھەر قازانغا ئادەم شوتا قويۇپ، ئۈچ ئادەم چۈشۈپ تۇرۇپ يۇيىدىغان. شۇنداق قازان. ئۇ قازانغا كالا كەلسىمۇ دەرھال سويۇپ، ھەمەن ئاتىدىغان. قوي كەلسە ئاتىدىغان. توخۇ كەلسە، ھەممە نەرسە. گۈرۈچ كەلسە، بۇغداي كەلسە، 360 كۈن توختاۋسىز ئىللا ئىككى دانە قازان قايناپ تۇرىدىغان. ئۇ ھەسەلگە ئوخشاش بولۇپ كېتىدىكەن، ئۇ گۆش، مۆش. ئۇنى بىر يېگەن ئادەم ئۇ خانىقادىن ئايرىلالمايدىغان. ھەممىسى پەقىر-پۇقرا شۇ يەردە. بىز ئاللاھۇ دېسە، ئاللاھۇ، ئاللاھۇ. ئاشۇ مىڭ قاتا ئاللاھۇ. مۇشۇنداق قىلىۋەرسىلە، مېڭىلىرى سۈيۈلۈپ كېتىپ، جىقىلىپ چۈشىدىكەنلەر. ئۇنى، ۋاي، بۇ خۇداغا يەتتى دەپ، ئۇنى كۆتۈرۈپ ئاپىرىپ. ئاللا، ھە. شۇنداق خانىقا. شۇ خانىقانىڭ جىق تەسىرى بولغان. شۇ قازاننىڭ ئاستىدا؟ ئۇ قازاننىڭ ئاستىدا ئۈچىنچى قاتتا 30-40 ئادەم توختىماي ئوت يېقىپ تۇرىدىكەن. ئۇلار خىيال قىلىدىكەن، شۇ ئاللاھۇنىڭكى نېمىسى بىلەن قاينىغان قازان بۇ. قازان قاينىغان. بىلىدىكەن. ئوت بىلەن ئەمەس. كېيىن ئۇ قازانلار ئاشكارا بولۇپ كەتتى. ئۇ بىچارە 30-40 ئادەم ئاشۇ يەردە ياتقانلار شۇ خانىقادىكى ئۇماچنى ئىچىپ، ناھايىتى قۇۋۋەتلىك ئۇماچلار. ئاشۇ كۈلدە يېتىپ. كۈلدە ياتىدىكەن. بەزىدە كۆيۈپ قالدى، كۆيۈپ كېتىدىكەن كۈلدە. كېيىن ئۇلارنى قازانغا ئېتىپتىكەن دېدىلەر بىر چاغ. كېيىن بۇنى كوممۇنىستلار كېلىپ، ھەممىنى ئاشكارا قىلىپ، ئاشۇ سوپىنىمۇ ساقىلىنى تەستەك ئۇرۇپ، قۇدۇققا تاشلاپ، ھۇ دەپ چىقىپ كەتسۇن. ئەستەغپۇرۇللا. قۇتقازسۇن دەپ شۇنداق. ئابىدان دوك خوجام دېگەن ئوغلى بار ئىدى. 62 دانە قىز ئاپتىكەن يا قارىسا. ئۇنىڭ پەلسەپىسى نېمە ئىدى؟ ماڭا شۇنىمۇ دېگەن. چىرايلىق قارىسا خۇدانىڭ جامالى كۆرۈلىدۇ. ساۋاب بولىدۇ دەپ قارىسا. شۇنداق شەھۋەت بىلەن قاراپ دەيدۇ، بۇ قىماپ بۇ. شەھۋەت كۆزى بىلەن ئەمەس، بىز ئاللا، توۋا، بىز ئاللانىڭ جامالىنى كۆرىمىز، چىرايلىق نەرسە. ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا. شۇنداق قىلىپ قارىسىلا، كۆپلىرى ناماز ئوقۇمىغان. ئۇ خەقلەر ئىسسىق، ئاللاھۇ، ئاللاھۇ دەپ، ئەمدى بىز تېگىشتۈردى، ئاللاھۇ، يا رەب دېسە، يا رەب، يا رەب دەپ قىلىۋەرگەندىن كېيىن، ئاخىرىدا ئۇنىڭ تاھارىتى بۇزۇلۇپ كەتكىنىدىن ئۆزىنىڭ خەۋىرى يوق. ناماز قىلىۋالسىلا دەيدىكەن. ھەممىسى كېتىپ ناماز قىلىپ، ئۇ شەيخ، ئۇ ناماز ساقىت بوپتۇ. خۇدايىمغا يېتىپتىكەن، ناماز قىلمىسا بولىدىكەن ئۇ سوپا. ئولتۇرغان ئىش. ھەي، ئاللا. شۇنىڭ بىلەن مۇسا جارۇللا مۇشۇنداق بىر خۇراپاتلىق بارتى. شۇ زامانلاردا كېلىپ، ياشلارغا ناھايىتى جىق تەسىر بولغان دېسىلە. جىق تەسىر بولغان. شۇنى قۇرئان بىلەن، ھەدىس بىلەن ئاڭلىتىپ تۇرۇپ، قانداق نەرسىنىڭ بىدئەت، يامان بولغانلىقى، دىنىمىزدا قوبۇل ئېتىلمەيدىغانلىقىنى ھەممىسىنى ئىزاھ ئەتكەن. مۇسا جارۇللا نەچچە ئاي تۇرغاندۇ؟ يا، ئاز تۇرۇپتىكەن، قارىسا. بىر يەردە تۇرالماپتىكەن. شۇنداق. بۇ يەردە 10 كۈن، بۇ يەردە 20 كۈن، بۇ يەردە 30 كۈن. سوۋېتنىڭكى قىچقىرىپ ئىستىخبارات. ئەكېتىپ خەقلەر. بىر دە ئورۇس باركەن. كGB. ئورۇس بىلەن مۇسا جارۇللانىڭكى، مەسىلەن، ئاللاھنىڭ بارلىق بىرلىكى ئۈستىدە قىلغان تالاش تارتىشلىرى ناھايىتى جىق بېسىلىپ چىققان ئۇ چاغدا. سىز شۇ چاغدا قايسى كىتابلارنى ئوقۇدىلا مۇسا جارۇللا؟ مەن ئەڭ ئاخىرىدا شۇ، مەن بىر ئۇزۇن كۈنلەردە روزا، 6 ئاي كېچە، 6 ئاي كۈندۈز بولىدىغان يەرلەردە قانداق روزا تۇتۇش لازىم، شۇ بۇ دېگەن كىتابلار بارتى. ئىككىنچىسىدىن، يەنە بىر ئۇزۇن كۈنلەردە روزا، نېمە كۈنلەردە ناماز، مەسىلەن، تەيەممۇم بىلەن ناماز. ئۇندىن كېيىن مۇشۇ ئىچكى ھاراق خۇسۇسىدا ناھايىتى جىق تازا تېزىسلەرنى ئوتتۇرىغا قويغاندا ئادەم. چۈنكى كاپكاسىيەنىڭ پۈتۈن نېمىلىرى شۇ ئۈزۈم بىلەن، شاراب بىلەن تىجارەت يۈرىدىكەن. ئۇلارنى قانداق قىلىش لازىم؟ شۇلار توغرىلىق كىتاب يېزىپتىكەنسىلەر. جايىزمۇ ئەمەسمۇ؟ مۇسا جارۇللا توغرىلىق مەن كۆپ ئاڭلىدىم. قەشقەرگە بارغان ناھايىتى داڭلىق بىر ھېكايىسى بار. ئۇنى بۇ يەردە ئېيتىپ ئۆتمىسەك، ھەممە ئادەم بىلىدۇ. ياپونىيەگە كىرىپتىكەن، مەسىلەن، ياپونىيەدە نۇرغۇن ياپونلارنىڭ مۇسۇلمان بولۇشىغا، ئۇ يەردىكى تاتار مەسچىتلەرنىڭ قۇرۇلۇشىغا، ئۇ جەھەتلەردە نۇرغۇن تۆھپىلەرنى قوشۇپتىكەن. مۇسا جارۇللانىڭكى شۇ ۋاقىتتا يازغان بىر تەپسىرى بارمىشكەن. خوش. ئۇنى مەن يېقىندا، 3-4 ئاي بولدى ئۇنى ئاڭلىغىنىما. بىر قۇرئان سۆھبىتىدە، شۇ يەردە بىرسى دېدى، بىز مۇشۇنداق تاتارىستانغىمۇ بىر يەرگە بارغانتۇق. ئۆز ۋاقتىدا شۇ نېمىنىڭكى، مۇسا جارۇللانىڭ يازغان تەپسىرلىرىنى، ئاشۇ كGBنىڭ بىر ئىستىخباراتنىڭ بىر ئادىمى شۇنى ساقلىۋاپتىكەن، يىغىۋاپتىكەن، ئۆيدىن ئەچكېتىپتىكەنمۇ، بىر نەرسە قىپتىكەن دەيدۇ. شۇ ساقلاپ قويغان شۇ نېمىدە، خەزىنىلەرنىڭ ئىچىدە، ئارخىپلارنىڭ ئىچىدە باركەن. بىز شۇنىڭغا ئۇلاشتۇق، شۇنداق بىر تەپسىرنىڭ بارلىقىنى بىلدۇق. ئەمدى شۇ، بەلكىم بۇ تەپسىر يېقىندا چىقىشى مۇمكىن دېگەندەك گەپلەر بولۇندى. مۇسا جارۇللادىن ئاتلاپ ئۆتەيلى. قىسقىچە، سىز دادىڭىزنىڭكى شۇ جەدىد مەكتەپ قۇرۇشىغا كۆپ تەسىرى بولغان كىشى ئىكەن. دادىڭىز ئايرىلماي ئۇنىڭ بىلەنچۇ كۆپ سۆھبەتلەردە بوپتىكەن. ئۇندىن كېيىن تۈركىيە ۋە گېرمانىيە.